Salam alaikum wa rahmatullah. Bonjour à tous, bonjour tout le monde. Bienvenue à votre chaîne YouTube Français pour tous. الفرنسية للجميع. دائما في هذه القناة نقدم اللغة الفرنسية بطريقة بسيطة وميسرة. Le français de manière simple et facile. إذا أحببتم أن تتعلموا اللغة الفرنسية فتابعوا جميع الدروس حتى إن شاء الله تتقنوا اللغة الفرنسية. درسنا اليوم يتعلق بلا نيغاسيون النفي ne pas n apostrophe pas avec être et avoir. كما كتلاحظوا أداة النفي ne pas هي اللي ندرسو اليوم في الدرس. هناك دي نيغاسيون اخرين يعني دي زيكسبرسيون اخرين غادي نشوفوهم وغادي نطرقوا لهم في حلقات اخرى ان شاء الله. سي لا باز دو لا نيغاسيون هي نو با، يعني القاعده ديال النفي في اللغه الفرنسيه كتستعمل بواحد الشكل كثير هي نو با. في هذا الدرس ان شاء الله غادي نشوفوا الاستعمال ديالها مع لو فيرب être et avoir. La négation avec le verbe être. النفي مع الفعل être. Ne pas n apostrophe pas. إذن ne pas كنستعملوها مع الأفعال اللي كتبدا بلي كونسون، و n apostrophe pas كنستعملوها مع الأفعال اللي كيبداو بدي فوايل. Ça veut dire يعني الأفعال اللي كيبداو بإما A E I O U Y. وغادي نشوفوا هذا الشيء في الأمثلة الآتية. Non, je ne suis pas Aziz. Non, je ne suis pas Aziz. أنا لست عزيز. هنا استعملناه مع اسم. Tu n'es pas marocain. Tu n'es pas marocaine. أنت لست مغربي أو أنت لست مغربية. استعملناها مع لا ناسيونيتي الجنسية. وكما لاحظتوا أن ان ابوستروف استعملناه مع اي حيت اي كتبدا ب او فوايل. إذا حذفنا الاو ديال نو. Il n'est pas médecin أو elle n'est pas médecin. هنا استعملناها مع لا بروفيسيون المهنة. Nous ne sommes pas bêtes. نحن لسنا أغبياء. استعملناها مع adjectif. Vous n'êtes pas malade. أنتم لستم مرضى. Ils ne sont pas capables. Elles ne sont pas capables. هم ليسوا قادرون. أو هن لسنا قادرات. Ce n'est pas froid. Ce n'est pas froid. هنا استعملناها مع لي بريزونتاتيف. الناس اللي مازال ما شافوش الحلقه ديال لي بريزونتاتيف يرجعوا ليها ويستافدوا منها، والناس كذلك اللي مازال عندهم مشكل في لو فيرب être يرجعوا للحلقه ديال لو فيرب être. Ce n'est pas froid. ليس باردا. يعني هاد الشيء هذا ولا هذا الطعام ولا ليس باردا. Ce n'est pas froid. Ce n'est pas vert. هاد الشيء ماشي أخضر. Ce n'est pas vert ولا هو ماشي أخضر. Ce n'est pas nul. ليس ضعيفا أو ليس سيئا. Ce n'est pas nul. Non, ce n'est pas un jouet. لا ليست لعبة. Ce n'est pas une chose utile. هو ليس بالشيء المفيد. Non, ce ne sont pas des jouets. Non, ce ne sont pas des jouets. هما ليسوا ألعاب. Ce ne sont pas des choses utiles. Ce ne sont pas des choses utiles. كنديروا لا liaison ما بين chose ou utile. Ne sont pas des choses utiles.
هم يعني هذيك الأشياء ليست مفيدة، يعني هذه الأشياء ليست بمفيدة. إذا لاحظتوا بأننا استعملنا الأداة ne pas أداة النفي مع le verbe être وكذلك مع les présentatifs. الآن la négation avec le verbe avoir. النفي مع الفعل avoir. إذا غادي نستعملوا ne pas أداة النفي ne pas مع le verbe avoir. غادي ناخذ الأمثلة. J'ai un travail. لدي عمل. J'ai un travail. La négation ديال هاد الجملة يعني إلا بغينا ننفيوها Je n'ai pas de travail. ليس لدي عمل. Je n'ai pas de travail. كما لاحظتوا درنا ان apostrophe لأن le verbe avoir كيبدا بأون فويال اللي هي A. Tu as une maison. لديك أو لديك منزل. Tu n'as pas de maison. يعني ما كتملكيش ولا ما كتملكش منزل. Il a de la chance. هو لديه الحظ. Elle a de la chance. هي عندها الحظ. النفي ديال هذه الجملة هو Il n'a pas de chance. هو ما عندوش الحظ. Elle n'a pas de chance. هي ما عندهاش الحظ. Nous avons des enfants. لدينا أطفال. Nous n'avons pas d'enfants. ليس عندنا أطفال. Vous avez les fleurs. لديكم زهور. لديكم الزهور. Vous n'avez pas les fleurs. ليس لديكم زهور أو الورود. Ils ont le droit. لديهم الحق. أو elles ont le droit. لديهن الحق. النفي ديال هذه الجملة هو ils n'ont pas le droit. هم ما عندهمش الحق. ليس لديهم الحق. elles n'ont pas le droit. هن ما كيملكوش يعني لا يملكن الحق. يعني الحق في عمل شي شيء ما. Tu as la clé. Tu as la clé. هل عندك المفتاح؟ Non, je n'ai pas la clé. Non, je n'ai pas la clé. ليس لدي المفتاح. كما لاحظتوا في أداة النفي ne pas مع le verbe avoir. إلا كان الجملة فيها article indéfini اللي هي un, une, des. Après pas كنديرو de. كما شفنا j'ai un travail, je n'ai pas de travail. درنا de. يعني كنحيدو أداة النكرة اللي هي un وكنديرو في بلاصتها de. في المثال الثاني tu as une maison. عندنا l'article indéfini une. في la négation كتولي كذلك de. Il n'a pas de maison. La même chose في des. Pluriel. Nous avons des enfants. يعني في la négation حيدنا des ودرنا des apostrophes. Nous n'avons pas d'enfants. يعني هذه هي القاعدة بالنسبة le verbe avoir مع la négation. les articles indéfinis كيتحولوا في la négation إلى de. عكس les articles définis اللي هي le, la, les. كما شفنا في المثال vous avez les fleurs, vous n'avez pas les fleurs. كيبقاو هما ما كيتبدلوش. ils ont le droit, ils n'ont pas le droit. يعني le بقات هي. tu as la clé. non, je n'ai pas la clé. ما عنديش المفتاح. إذن لا بقات في la négation هي ما تغيراتش عكس les articles indéfinis اللي كيتغيروا مع la négation. الحلقة ديالتنا سالات. نتمنى تكونوا استفدتوا معنا وفهمتوا الاستعمال ديال la négation ne pas avec le verbe être et avoir. ننتظروا درس آخر إن شاء الله.
حاولوا أنكم تشاركوا هذا الدرس مع الأصدقاء ديالكم باش تعم الفائدة وكل شيء يستافد. اللي مازال ما اشتركش في القناة يشترك ويفعل زر الجرس حتى تتوصلوا بجديد القناة إن شاء الله. خليتكم على خير، والسلام عليكم ورحمة الله.